بہرحال، مولا علی خسُومی نہ چِک کتک نہ پیغمبر اذن چدے، یا علی یانگ تشو۔ دینا پیغمبر کسل بیونگس، کفر کل لا مقابلہ وین یود مومن کل۔ خدای احمد رسول خدای درگاہ دعا بید۔ مولا علی سامنے شخص کھو سی زیرید، ن٘ا لا ابو طالب نہ ریسے تعلقات یودپی اِن۔ ن٘یمچن اِن، وانا دو فری کھیانگ لا ن٘ی نہ ژھون تھونپا کھیانگ لوقسے سونگ۔ مولا علی سی کسل بیونگید، دو نہ ریسے تعلق مید۔ گا کھیری سامنے مقابلہ لا اونگفا یودپی میوی نہ اچھا خپیرا خسُومی نہ چِک پو کھیانگ عمل بین زیرے ن٘ا لا کوسید۔ گیوسے کھیانگ سی کلمہ زیرے مسلمان لوق۔ اسلامی دائرے نو داخل سونگ، لا الہ الا اللہ زیر۔ کھو سی لا الہ الا اللہ زیربا لا ن٘ا تیار مید۔ لا الہ الا اللہ زیر نہ ن٘ا دیکھہ جنگ لا چی بے لونگید؟ کھیتی پیغمبر نہ ن٘یمبو کلمہ زیرے کھوانگ چِپ چا تونگید پہ۔ اچھا، دیکھہ نہ مولا سی کسل بیونگس۔ اونگ کھیانگ لوقسے سونگ۔ کھو سی ن٘ا لوقسے والا سہ تیار مید۔ مولا سی خسُومی ریسی کسل بیونگس، اونگ ن٘ا کانگ نہ یود، کھیانگ سواری کا یود۔ کھیانگ سہ کہ ببسے اونگ۔ کھو دو قبول یود۔ سہ کہ ببسے نہ مد مقابل سونگس۔ عمرو ابن عبدود سی ژھون تیانگس، یانگ نہ ن٘ی مولائے متقین علی ابن ابی طالب سپوے کھہ کھوے رگی فوقس، شوقمو بُو سی کھُوری فیاق پو سی رومال چِنگس، کھو لہ تا کھیانگ تیار سونگ۔ دیکھہ نہ مولا سی دینے رئی تیانگس، اللہ اکبر کُن ن٘یمبو تھرکی لہ ہلتانگس، تا پہلوان نہ پہلوان مقابلہ وے نہ چی بید۔ دے تھرکی لق پِنگ نُو اللہ اکبر سکت پو کونا پیغمبر فیاق پو سی شکر سجدہ بیاس۔ مسلمان کُن لقدونگ پو خسلپو سونگس۔ پیغمبر سی کسل بیونگس، ضربة علی یوم الخندق افضل من عبادة الثقلین۔ مدینی یودپی مسلمان کُن ژا مین، دنیای مسلمان کُن ژا مین، اون٘ا ثقلین، ثقلین نُو لدن فیکھہ نہ تا قیامت تک اونگ میدپی بُو نہ بُوسترِنگ نہ ڈرے نہ پری نہ گنگمہ دے نُو شامل یودپی اِن۔ دے گنگمہ سی ژھن نِ٘ین بیا یودپی عبادت پو برانچھوس پو پژے ن٘ی فونگ علی سی تیانگفا یودپی ضربت چِک پو رگیالبہ اِن۔ گوندے چُک پِنگ نُو عمرو ابن عبدود ہرژِنگمو سی میمے لاش پیکھہ لقپہ شکوربا وے زیرے اونگس۔ اونگما نہ عمرو ابن عبدود ہرژِنگمو لہ تھونگس۔ سوسے میمے رگوے کھہ یودپی قیمتی کھرب کُن سہ چوق فنگسے یود۔ رگی سہ چوق فنگسے یود۔ مو سی زیرے لے ہئی ہئی لہ ن٘ی میمو۔ ن٘ا کھیری کھہ لقپہ سکورے ہرژِک زیرے ن٘ویکپا۔ تا ن٘ا ن٘وا مید۔ چا؟ زیربا نہ یانگ لہ کریم ابن کریم لیکسے نہ بزنگ یودپی دنیا تی گا چیز چی می رگوس کھن چِگی سی تیانگفی اِنما۔ چا زیربا نہ دنیای لالچ فری مین مولا سی دین اسلامی خاطر بیاسپت۔ ونہ دے عظیم مولا پو عبادت نہ، شجاعت نہ، ریاضت نہ، سخاوت پو چی ژا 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 پو یانگ نہ ن٘ا سی بیان بیاسے ژھنُوک۔ یو فری اللہ تعالیٰ سی یانگ نہ ن٘ا لہ سرپرست فچوسفی اِنپا۔ یو فری ہلژخمہ رسول سی غدیر خُمی جق لہ لک چِک پژے تھلے مسلمان کُنی دون پِنگ نُو گیوخسے اقرار لینس۔ اِنا لے مسلمان کُن۔ ن٘ا محمد ابن عبداللہ سی اللہ تعالیٰ احکامات کُن یدانگ لہ تھون چُوکسید مید؟ گنگمہ سی بلا یا رسول اللہ یانگ تھون چُوکسید۔ آیا اِنا اون٘ا دوسے ن٘ا لہ یتی اولاد نہ یتی مالک ن٘ا لہ اختیار یودپا مید؟ گنگمہ سی جواب زیرس بلا یا رسول اللہ، یانگ لہ ن٘ئی اولاد نہ ن٘ئی مال نہ ن٘ئی سٹروق کُن کھہ یانگ لہ اختیار یود۔ مولا چی لہ زیربی اِن؟ اختیار کلی یودپو لہ مولا زیربی اِن۔ تلاوت دے سونگفی آیت شریفہ نُو اللہ مولا، رسول مولا، علی مولا۔ یو فری ہلژخمہ رسول زبان اطہری کھہ الا ن٘وزِن سونگ گنگمہ لہ اون٘ا۔ من کنت مولاہ، یدانگ گا گا سُو چِک ن٘ا مولا اِن نا، ن٘ا سرپرست اِن نارے۔ یتی سٹروق کُنی کھہ، یتی مال کُنی کھہ، یتی اولاد کُنی کھہ ن٘ا لہ اختیار یود نارے ن٘ا محمد مصطفیٰ لہ۔ من کنت مولاہ فہذا علی مولاہ۔ دیرِنگ نہ اہا یدانگ گامی مولا پو دی علی اِن زیرے ہلتنفی اِنپا۔ دیکھہ نہ پیغمبر تاکید بیاسے کسل بیُونگفی اِنپا کھیدانگ کھو لہ ہلژوی کوشش مہ بیوس۔ کھو نہ کھیربی کوشش۔ ہدایت اشی بے کوشش بیوس، ہدایت بے کوشش مہ بیوس۔ البتہ انسان یا نہ ن٘ا سے چِک ہلتس نارے، ن٘دانگ زیرفو بیاس نہ پیغمبر، پیغمبر سکلفو ن٘دانگ بیک زیربا مید۔ ن٘دانگ زیرفو بیاس نہ امام، امام سکلفو ن٘دانگ بیک زیربا مید۔ ن٘دانگ سکلفو بیاس نہ پیر، پیر سکلفو ن٘دانگ بیک زیربا مید۔ ن٘دانگ سکلفو بیاس نہ عالم چھوسی مین، عالم سکلفو ن٘دانگ بیک زیربا مید۔ دے عظیم ہستی لہ گوندے ظاہری خلافت پو تھوبفی لزا سہ مسلمان کُن سی امن و سکونی کھہ، امن و امانی کھہ حکومت چی بیا یودپی، اللہ تعالیٰ تھدفا یودپی حکومت چی قائم بیا یودپی فرصت چی مہ مِنما۔ دے عظیم ہستی سی یُول یُولی گورنر کُن لہ حکم نامہ کلس، کھیدانگ سی کھیتی حکومتی رعب مہ ہلتون، عوام لہ کھیدانگ سی لیخمو کھہ عوام لہ تعلقات یوق۔ گا سُو چی لہ ہنوت پی لسی مہ بیوس۔ زیر نہ سہ دے میُون لہ مہ کوا۔ ہائے افسوس، دی دنیا پو دینے اِن۔ دو فری مولا سی دیوان عالی لہ کسل بیُونگید۔ انما الدنیا کظل زائل او کنوم قد یراہ نائم۔ دی دنیا پو چی اِن زیربا نہ، دینے نِ٘یم فڑق چی نہ ژوخ اِن، کوت چی کھو دُوگید دینے کھو رگلے گوید۔ یا چی نہ ن٘ی تنگسے یود کھن پو نِ٘ت پو تھونگما پی ن٘ی لم پو نہ ژوخ چی اِن، دیکھہ نہ کھو نِ٘ت سہ تے چھمسے گوید۔ او کضیف بات لیلا فارتحل او کبرق لاح فی الافق الامل۔ یا چی نہ دے بیسپو نہ ژوخ اِن، کھوانگ ننگ چی کوت چی برانگسہ دُوکس، گیوخسپی کھہ نم لنگفا نہ کھو لنگسے سونگس۔ یا چی نہ دے غدیانگ خنمی شیربا یودپی دے غبیل پو نہ ژوخ چی اِن، کوت چی کھو شیرے دُوکس، دینے کھو چھمس۔ ونہ دو فری دی دنیای کھہ وفا می اونگما یودپی اِن۔ نامی سہ یانگ ن٘ی مولا لہ پیغمبر لزا لہ جنگ جمل بیا فوقس، جنگ صفین بیا فوقس۔ دیکھہ سہ مہ ژھدپا گوندے جنگ نہروان۔ دے مسلمان کُن مقابلہ لہ اونگس۔ ہلژخمہ پیغمبری فیاق پہ کسلی مطابق نہروانی نُو اونگفا یودپی دے گنگمہ جہنم لہ تھونے مِنگا رگُو ژا لُوس، مولا علی فوجی نہ مِنگا رگُو ژا شہید سونگس۔ دو یلزا لہ چھوسے رگیالفو لوقسے کوفی شخس۔ کوفی شخسے نہ مسجدی شخسے عوام الناس زدمسے کھیونگس۔ گرونگ گرونگ لہ اعلان بیاس۔ چھوسے رگیالفو امیر المومنینی فیاق پو لہ تھنگوین رگیال تھوبسید۔ ہائے افسوس۔ چھوسے رگیالفو حکم مطابق گنگمہ مسجدی دمسے تھون۔ چھوسے رگیالفو سی وعظ و ہدایت چی گیوسے خداوند عالمی حمد و ثنا کسل بیوس۔ ہلژخمہ پیغمبر کھہ درود و سلام کسل بیوس۔ دو یلزا لہ کسل بیوس۔ خدا نہ خدائی رسولی وعظ و ہدایت کُن احکامات کُن تھون چُوکس۔ دو یلزا لہ ہلژخمہ یانگ ن٘ی مولا سی کسل بیُونگید، بُوچو حسن، دی ہلژخمہ رمضانی لزے جق ژام رگل۔ بُوچو حسنی سی کسل بیُونگید، خچسپا نہ رِنگچنی بابا، دی ہلژخمہ نہ ژانگدا رمضانی لزے جق 13 رگلسید۔ کسل بیُونگید بُوچو حسین، ہلژخمہ رمضانی لزے جق ژام باقی لُوس۔ مولا حسینی کسل بیُونگید، خچسپا نہ رِنگچنی بابا، ہلژخمہ رمضانی لزے جق 17 باقی لُوس۔ چھوسے رگیالفو سی کسل بیُونگید، واللہ خدائی جق چِک، دی ہلژخمہ رمضانی لزا مہ بیُونگما دشمن کُن لہ موقع تھوبسے، ن٘ا علی کھہ ظلمی ژھون تنگسے، ن٘ی سمغرون کھرغِنگ نُو بنگفا گِک۔ نامی سہ چھوسی رگیالفو مولا علی 18 جق لہ باری باری کھُوری فیاقپو ننگ لہ بُوچو امام حسنی دیکھہ شخصیدپا، حسینی دیکھہ شخصیدپا۔ بون٘و چو ام کلثومی دیکھہ دعوت لہ شخص، افطار لہ شخص۔ بون٘و چو سی دون پِنگ نُو اومے سہ کھیونگس۔ چھُوی نہ کھُوربے سہ کھیونگس۔ مولا سی کسل بیُونگ بون٘و چو۔ یانگ لہ ن٘وزِن یودپا مید، یری بابا سی دنیا کھہ یودپی والا زاچس چِک بجیسپی اِن۔ اللہ اکبر۔ دے چھوسی رگیالفے بزرگی زہد تقوی یانگ نہ ن٘ا سی ہلتوس۔ ژھے یودپی من پو کرو مہ بجیسپا یودپی دے رگیالفو سی زاچس قسم چِک میدپا مہ بجیسپی اِنپا۔ ن٘ی خسیسپا نہ ریچنی بون٘و چو یان٘ی سی دی زاچس قسم چِک پو لین۔ اللہ اکبر۔ بون٘و چو ام کلثومی سی اومو لینس۔ یانگ نہ ن٘ی مولا سی دے نارزینی کھُوربو نہ پوی چھُو زبخسے بجیس۔ نامی سہ فیاق لہ شخ سُوک زیربا نہ، تہجد لہ شخفی ٹیم پیکہ ننگ نُو یودپا دے بطخ کُن نہ چھُو بیونی سی عبائی لہ تھمسے تھینس وداع بیاس۔ ننگ نُو یود کھن کُن سی دو نہ ہتنگما نہ یانگ نہ ن٘ی مولا سی کسل بیُونگید۔ کھونگ یوق، کھونگ سی ن٘ا لہ وداع بے اِن۔ کھونگ سی ن٘ا لہ سکیل بے اِن۔ کھیدانگ سی کھونگ یوق۔ چھوسی رگیالفو مسجدی فیاق لہ شخفا نہ انگون پِنگ نُو مِنگے کھہ ن٘ی تنگسے یودسُوک۔ چھوسی رگیالفو سی کسل بیُونگ کھونگ لہ فیاق لہ لونگ زیرس۔ ہائے افسوس! کھُوری فیاقپو محرابی نُو شخسے فیاقی رکعت چِکپو بیاسے سجدِنگ شخفا نہ دے ملعون عبدالرحمن ابن ملجم زیر کھن چِگی سی زہری نُو زبنگفا یودپی رئی کھورے یودپا۔ دے ملعون پو مسجدی ننگ جُو اونگسے نہ یانگ نہ ن٘ی چھوسی رگیالفو مولا علی سجدی نُو شخسے یودپی والا مبارک سر مبارک کھہ اشارہ بید نارے۔ یا مولا۔ سر مبارک پو سجدی نہ لینمی فرصت میدپا۔ دے ملعون پو سی ظلمی رگی کھہ اشارہ بید نارے۔ یانگ نہ ن٘ی مولا شیر خدا علی مرتضیٰ فیاقپو عمرو ابن عبدود سی خندقی جق لہ ژھون تنگفا پیاز پیکہ فوغید نارے۔ محراب پو کھرغی فوق۔ جناب امام حسن نہ امام حسینی فیاقپو شخسے نہ فریاد بید زیربا نہ رِنچنی بابا، یانگ لہ دی حالت پو چی سونگس؟ یانگ نہ ن٘ی مولا لہ فیاقی ژا ژا پو ژھرانگ یودسُوک۔ بُوچو حسن لہ کسل بیُونگید۔ بُوچو حسن یان٘ی سی گیوخسپی فیاقپو ادا بیوس۔ اللہ اکبر۔ امام حسن سی گیوخسپی فیاقپو جماعت بیاسپی لزا۔ چسپا نہ رِنچنی بابا، کمبل چِگِنگ تنگسے مسجدی نہ فیُونگسے کھیربا نہ، مسجدی انگون پِنگ تھونما نہ، یانگ نہ ن٘ی مولا سی کچی کسل بیُونگید۔ فزت برب الکعبہ، کعبہ سوکھن دقپو جق چی ن٘ا علی کامیاب سونگس۔ جزاک اللہ، خدای دانس دے شوزی بش۔ نامی سہ دولت سرائی رگوسی کھہ تھونما نہ، یانگ نہ ن٘ی مولا سی ن٘یمبو یودپی دوستدار کُن لہ کسل بیُونگید۔ لے ن٘ی دوستدار کُن کھیدانگ گنگمہ چھقسے سونگ۔ چا زیربا نہ ن٘ا دولت سرائینگ تھونما نہ، ن٘ی بون٘ون لہ ن٘ی حالت پو تونگسے مہ دیاقپا۔ کھون٘ی گوے کھہ نہ چادرِ تطہیر بُود نارے۔ کھیتی نام۔ چس پہ نرینگ چنی مولا، یانگ لا دیرینگ حسن نہ حسین دُوکسے، یانگ ژوخپو عظیم ہستی رگوے نُو ستروق دُوکسے، دیرینگ یانگ لا یری بون٘و زینب رگوے کھہ دخون گوقپی ترانگ پو گوید۔ گُندہ بون٘و چو زینب شنگبُو نہ بازارینگ نُو چادر تطہیر میدپا سکوربا۔ نامی سا یانگ نہ ن٘ی مولا مبارک چہرہ انور فری کھرق زیرین چی دو لہ ژھرانگ تھونما نہ بون٘و چو زینب نہ ام کلثوم سی فریاد بیاس۔ ببی برانگبہ لہ جُوکسے فریاد بیا نہ مولا علی سی بون٘و چو زینبی لقپو کھیونگسے نہ بوسہ بیاس۔ بون٘و زینب یانگ دوسے ن٘وزپی فُر یا مہ نُ٘وس، کاچو حسن ژوخپو، میمو حسین ژوخپو، عباس علمدار ژوخپو، ابوبکر نہ عثمان ژوخپو میمون یود۔ ن٘ری بون٘و چو یانگ مہ نُ٘وس۔ اللہ اکبر، الا لعنۃ اللہ علی القوم الظالمین۔